السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا دوست سمی کھوسہ تے تساں ساݙا YouTube channel, face بک پیج، ٹک ٹاک اکاؤنٹ سمی کھوسہ آفیشل ݙیہدے پئے وے۔ سنگت، میݙے ہک دوست دا میکوں فون ہے، ڈرائیور ہے پیا او وی، تے اوندا فون ہے جو میݙی گݙی پھسی کھڑی ہے، سمی بھائی آ گݙی کوں ٹوچائن کر کے کڈھ۔ تاں میں ہݨ ویندا پیاں، ݙیہدے ہیں جو گݙی ٹوچائن نال نکلدی ہے یا کوئے نہ۔ سنگت، روڈ تساں ݙیہدے پئے سو، اے روڈ تقریباً ہک مہینہ تھی ڳئے بݨے، ایویں وی آئی پی روڈ بݨیا پئے۔ یقین کرو، ایویں دل آہدے بندہ چم گھندے۔ وی آئی پی روڈ ہے اور ہیں روڈ تے ساݙی گݙی پھسی کھڑی ہے۔ ہک مہینہ ہی نہیں تھیا روڈ کوں بݨیا ہویا، اے روڈ سارا ٻہہ ڳیا ادھے چوں۔ اے ݙیکھو، اے مین روڈ ہے۔ ݙیکھو، ہک مہینہ کائیں نہیں تھیا بݨیا ہویا۔ استاد جی، کجھ چوکھیاں ݙیہاڑاں تھئن بݨیا ہوئے؟ ایکوں 15، 20 ݙیہاڑاں تھئن۔ 15، 20 ݙیہاڑاں تھیندیاں پئین، روڈ ہے تے اے روڈ ہی ویسے۔ اے گݙی ساری پھسی کھڑی ہے، ایݙو سارا اے روڈ ہے۔ اے تہاکوں پرلی سائیڈ ݙکھینداں۔ اے روڈ ہے سائیں ساݙا، اے روڈ ہے۔ سمجھ نہیں، اے حالات ہیں بس یار۔ اے حالات ہیں اتھوں دے۔ اچھا سنگت، اے گݙیاں وی آیاں کھڑین۔ تاں اساں ہݨ گݙی کریندے پئے ہیں ٹوچائن، ݙیکھو نکلدی ہے یا کائنا۔ استاد جی، چین ٹوٹ ڳیا۔ استاد تنویر، کی ہویا گݙی نوں؟ چل بھائی، کمال ہے۔ اچھا یار، ٹوچائن جیڑھا ہے، او ترٹا ڳئے، گݙی نہیں نکلی۔ اچھا سنگت، ٹوچائن ݙو ٹکڑے تھی ڳئے تے ہݨ اساں ویندے پئے ہیں، پچھوں کوئی ٻئی گݙی آسی جیڑھی ایکوں کڈھسی۔ اچھا سنگت، ٹوچائن ݙو ٹکڑے تھی ڳئے، ہݨ ٻیا ٹوچائن ساݙے کولوں ایں ٹائم تاں کوئی نہیں۔ تے میں گݙی خالی کرݨ ہݨ ویندا پیاں، ساکوں ݙیسو اجازتاں، جیڑھے نویں دوست ہوسن سبسکرائب تے فالو کریسن۔ تے ہݨ کوئی اگر ٻیا ٹوچائن ڳول آسن تاں ول ولا آن کے دوبارہ لوڈ کریسوں، دوبارہ چھکیسوں۔ محبتاں ونڈیسو، شکریہ۔